توهان کي پرستار مليو هجي يادگار رهجي ويو هجي اهو پل اهو لمحو. ها هڪڙو پرستار اهڙو هيو جو ڪٿي وياسين ڪنهن پروگرام ۾ يڪو ويٺو هجي سامهون محفل ٿي پوري پوء مون سان اچي مليو معنيٰ ڀاڪر چميون هيو مون چيو بابا هاڻي هي ته گهڻو ٿي ويو چيائين سائين هاڻي اسان کي ٽائيم جو رات اسان کي جو ٽائيم معنيٰ رات اسان سان رهو مون چيو بابا هن جو دماغ صحيح نه آهي هن جو دماغ صحيح نه آهي سڄي رات ويٺو ڏٺو به اٿئي ويٺي ۽ وري مليو به اهڙي نموني آ سو الله ڪري خير ان کان بابا ڀاڪر پائي ۽ ٻانهون ٻڌي جان ڇڏائي سين ان مداح کان اهڙا مداح به ڪافي هوندا عشق جو انداز پر ها بس عشق جو انداز آهي هن جو ٿي سگهي دل ۾ هجي ته مان سائين جي خدمت ڪيان خدمت اتي ته نه ڪري سگهيو آهيان پرايو ڀت هيو ان ڪري معنيٰ مان پنهنجي اوطاق تي وٺي وڃان سائين جي خدمت ڪيان.